فرزند ہن قبلہ مرحوم شمیم حیدر صاحب، ہک نایاب ہستی، ہک نایاب گوہر تہاݙی دھرتی دا۔ میں یاد ہے میکوں، میں 2009-10 اچ آیا تے اس ویلے میں بالکل اس غریبانہ، کیونکہ ذاکری جیڑھی ابتدا ہے بڑی مشکل ہے۔ میں آیا تے بڑا انہاں مینوں محبت ݙتی ہے۔ میں 2 سال مجلس بھی پڑھی۔ مالک زندگی دراز کرے، خاص کر انہاں دے بیٹے بھی موجود ہن۔ مالک انہاں دی نسلاں اچ عزاداری کرے۔ تہاݙیاں نسلاں نہیں ون۔ چلو بھئی، میرے ݙیکھو قصیدہ سݨاواں۔ بندے نماز پڑھدن، روزہ رکھدن، ہر عبادت کردن جنت واسطے۔ ایویں ڳل ہے۔ میں ہک دن قبلہ بھائی جان سوال کیتا ماتمی تے، بندے نماز پڑھدن، اے سی اچ پڑھدن، مسجد اچ ہوا اچ پکھے تلے پڑھدن، توں زنجیر زنی کردیں، گرمی اچ بالکل چوک اچ کھڑ کے۔ ہر بندے نوں نماز روزہ دی اجرت، جنت چاہیدی ہے۔ میں تیرے تے سوال کردا، تیکوں جنت چاہیدی ہے؟ توجہ ہے؟ جیڑھی ڳل ماتمی میرے نال کیتی ہے، او میں قصیدہ پڑھاں؟ بولو تو سہی جی ہو۔ غازی رنگ لاوے، جیڑھی ڳل میرے نال ماتمی کیتی ہے، بہت پیارا اور خوبصورت جیہا قصیدہ، بلکہ انج کیوں نہ آکھاں 2021 ماڈل قصیدہ۔ بالکل۔ جیڑھی ڳل میرے نال ماتمی کیتی ہے، بہت خوبصورت جیہا کلام، اپݨی قلم دا جناب دی نذر کراں۔ دل ہے؟ بولو۔ اچھا بھئی، ہتھ کھڑا کیتا کرو، فالج نہیں ہوندی۔ توجہ ہے؟ تے جیڑھے ویلے مجلس حسین وچ کوئی ہتھ بلند ہوندے، پروردگار فرمیندن، جبریل چلا جا، جیڑھا ہتھ بلند ہے، اس وچ رزق نہیں تاں لکھ چا، بخت نہیں تاں لکھ چا، اولاد نہیں تاں لکھ چا۔ ٹھیک ہے، تھوڑا جیہا مزاج بیدار کرو۔ میں آکھیا بھئی ماتمی، ساریاں نوں جنت چاہیدی ہے، تینوں کی چاہیدا ہے؟ ماتمی جیڑھی میرے نال کیتی، ماتمی آہدے، اے سیدہ کی دعا چاہیے، مرتضیٰ کی ولا چاہیے۔ دعا چاہیے۔ ذرا آواز کھولو، پچھلی بھی، اڳلی بھی۔ ذرا مزہ آوے، کوئی لطف آوے انہاں نوں سݨاوݨ دا۔ دعا چاہیے، مرتضیٰ کی ولا چاہیے۔ توجہ ہے؟ کوئی ڳل سݨو، جے تساں نہ ہلے، ممبر گواہ ہے، میں مڈھوں زور نہیں لانا۔ کیونکہ ذاکر داد واسطے۔ علی والا بولے، علی والا بولے، حیدری۔ غازی رمضان۔ جیڑھی ڳل ماتمی میرے نال کیتی ہے، آؤ قصیدہ سݨاواں۔ او علی والا بولے، بسم اللہ بھائی، بسم اللہ۔ لالا سوہن اللہ، تھوڑی میرے مائیک دی آواز ݙیویں، لطف آسی سݨاوݨ دا۔ ماتمی پیا آہدے۔ سیدہ کی دعا چاہیے، مرتضیٰ کی ولا چاہیے، ہم کو جنت کا لالچ نہیں، او ہم کو بس کربلا چاہیے۔ یار کیڑھا شیعہ نہیں ٻولیا یار، تیری نسلاں جیون یار، نیاز قبول بھائی۔ مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب۔ حاضر اللہ، میرا بھائی شیر علی خان مہدی عزاداری، مولا عزت نال نوازے۔ جیڑھا بندہ ہݨ تے نہیں ٻولیا، او سر چاؤ، مسکرا کے۔ ماتمی پیا آہدے، ہم کو جنت کا لالچ نہیں، او ہم کو بس کربلا چاہیے۔ یار کوئی ہتھ کھڑے کرو، فالج نہیں ہوندی، ٻول چا۔ علی والا ٻولے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ ہم کو بس کربلا۔ مہربانی جی، مہربانی جناب، مہربانی جناب۔ کا لالچ نہیں۔ بسم اللہ۔ ہم کو بس موت حق ہے، موت حق ہے۔ ٻولو بھائی، مرݨا وے یار، جنہاں نہیں مرݨا او نہ ٻولو۔ موت حق ہے نا، ایویں آؤ سر چاؤ، قبر چ جاوݨے، موت ہی آوݨی ہے۔ ہر بندہ قبر چ ویندا ہے، جیڑھا بندہ ہلے نہیں سر چاوے۔ ہر ہے، لیکن بھائی جان شعر سݨے، ادب دے نال تھوڑا بڑا پیار ہے، تے ادب وچ ٻݙیا ہویا شعر نوکر توں سݨو، جیڑھا بندہ ہلیا نہیں۔ آؤ میرے ݙیکھو، ہر بندے قبر چ ونڄݨے، لیکن جیڑھے ویلے ماتمی ونڄݨے، اس ویلے ہووݨا کیا ہے؟ نیاز قبول بھائی، جیڑھے ویلے ماتمی ونڄݨے، جیڑھے ویلے ماتمی ونڄݨے، اس ویلے ہووݨا کیا ہے؟ ماتمی جب قبر میں گیا، پھر فرشتوں نے اس سے کہا، ملنے آئے ہیں تجھ سے حسین، اور بتا تجھ کو کیا چاہیے۔ یار، جینوں سمجھ آئی ٻولے نا یار، جینوں سمجھ آئی ٻولے نا یار۔ بسم اللہ، اللہ ہتھ مبارک بݨاوے یار۔ غازی رنگ لاوے، علی والا ٻولے، علی والا ٻولے۔ بہت شکریہ جی، مہربانی جی، بہت شکریہ جی۔ سلام ہے جی، سلام ہے۔ تہاݙیاں جتیاں نوں، نیاز قبول ہووے۔ جیڑھا بندہ نہیں ٻولیا، سر چاوے۔ آؤ میرے ݙیکھو، ملنے جی پڑھ دینا۔ ماتمی جب قبر میں گیا، پھر فرشتوں نے اس سے کہا، ملنے آئے ہیں تجھ سے حسین، اور بتا تجھ کو کیا چاہیے۔ یار، جینوں سمجھ آئی ٻولے چا، علی والا ٻولے، حیدری۔ اور بتا تجھ کو کیا چاہیے۔ دل لڳ رہیا جناب؟ ممبر دی قسم ہے، میرا ہی ہݨ دل لڳا وے تھوڑا جیہا۔ ہݨ ذرا ہلیو۔ میرے ݙیکھو بابا جی، ہر بندہ کائنات کوئی کم کردے، اوہدی اجرت منگدے۔ ایویں ڳل ہے؟ میں بھلے ذاکر ہاں، میں بھائی ملک علی رضا نال پڑھے نیاز مکئیے وت آیا۔ ٹھیک ہے، میں بھائی جان ہک دن سوال کیتا ماتمی نوں، آکھیا بھئی ڳل سݨ، میرے ݙیکھو، تینوں کوئی دولت چاہیدی ہے؟ توجہ یار، ہر بندہ اجرت منگ رہے، تینوں کوئی چاہیدی ہے؟ ماتمی جیڑھی میرے نال ڳل کیتی، میری قلم دا سفر وکھائے۔ جیڑھا بندہ اے سویر دا اے ایویں نہیں تھیا، ایویں ٻیٹھے جیویں کوئی چا کے رکھ ڳیا ہووے۔ اوہدے نال ڳل اے، نوکر شعر سݨاوے، میں کہ تینوں کجھ چاہیدی ہے؟ جیڑھی ڳل ماتمی کیتی ہے بابا جی، بہت پیارا شعر۔ ماتمی ݙیکھ کے میکوں آہدے، ہم حسینی عزادار ہیں، مال و زر کی ضرورت نہیں، بس نماز عزا کے لیے ہم کو ایک بارگاہ چاہیے۔ یار، کوئی ٻولو یار۔ سلام، انہاں ہتھاں نوں سلام، انہاں ہتھاں نوں سلام ہے۔ مہربانی جناب۔ حیدری، جی بسم اللہ کرے۔ غازی رنگ لاوے۔ حیدری، بس نماز عزا کے لیے ہم کو ایک بارگاہ چاہیے۔ سچ میں جیڑھا بندہ نہیں ٻولیا۔ اچھا بھائی، بھائی جان، چار چیزاں دا مرکب انسان بابا جی۔ اڳ، مٹی، ہوا، پاݨی۔ ٹھیک ہے، چار چیزاں دا مرکب انسان، اڳ، مٹی، ہوا، پاݨی۔ ممبر دی قسم ہے، جیڑھا بندہ ہلیا نہیں، او سر چاوے۔ میں ݙساواں، انہاں چار چیزاں دے نال بݨیا ہے بندہ، بشر بݨیا ہے، لیکن جیڑھا ماتمی ہے، ایہدی مٹی نویکلی ہے۔ میرے ݙیکھو مٹی کیڑھی دے نال ماتمی بݨیا ہے۔ میرے ݙیکھے سر چاوے، جیڑھا بندہ ہلیا نہیں، کائنات دی قیمت دا شعر سݨاواں۔ جیڑھا بندہ ہݨ تئیں نہ ہلیا، میں سݨساں آیا نہیں، جیڑھا علی دا لنگر کردا ہے، جیڑھا حسین دا لنگر کردا ہے، او منت کرے نا، ہݨ سر چا۔ بابا نیاز قبول ہووے، بی بی سلامت رکھے، مولا صحت عطا کرے۔ جیڑھا بندہ ہلیا نہیں، چار چیزاں نال انسان بݨیا ہے، تے ماتمی کیویں بݨیا ہے؟ ہݨ میرے ݙیکھے۔ گوندھ کر ماتمی کا خمیر، آگ پانی ہوا سے صدف، پھر خدا نے کہا اب مجھے تھوڑی خاک شفا چاہیے۔ یار، جیڑھا ٻول سڳدے نا ٻولے یار۔ مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب، غازی رنگ، مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب۔ سلام ہے بھائی، تہاݙیاں نسلاں جی۔ پاݨی دے بھائی۔ امام زمانہ سلامت رکھے۔ تساں جیو، تہاݙیاں نسلاں جیون۔ بی بی کسے دا محتاج۔ بھائی، میرا دل ٹھار ݙتا وے۔ ہݨ میں تہانوں مجلس سݨاوݨا چاہنا، کیونکہ میرے نال مزاج نال تہاݙے مزاج مل ڳئے۔ قلم عطا کیتے مالکاں نے، ذاتی حیثیت کجھ نہیں، کیونکہ اڳ، مٹی، ہوا، پاݨی دے بݨیے ہوئے انسان دی جرات ہی نہیں حسین پڑھے۔ حسین پڑھݨ واسطے ذاکر اللہ ہووے، مجمع ملائکہ دا ہووے، تاں کما حقہ حسین، حسین، حسین۔ اڳلا قصیدہ بڑا پیارا جیہا، نایاب جیہا قصیدہ۔ اگر تہاݙا دل ہووے تاں جیویں ہݨ ٻولے ہو، اوہدی اجرت وی میں ایویں میکوں ݙیو۔ تاں وت چونکہ سرائیکی مجمع ہے تے میں وی سرائیکی ذاکر ہاں، تے حق بݨدے سرائیکی قصیدہ پڑھاں۔ اگر دل ہووے تاں ٻولو، اجازت ہے؟ چلو بھائی، بہت پیارا جیہا، ہک خوبصورت جیہا سرائیکی قصیدہ۔ اگر سݨیا نہ تاں پتہ ہک قصیدہ ہور پڑھ ݙیسوں، کیونکہ میرے بعد کوئی نہیں، میں آپ ہی پڑھݨے۔ تساں اگر دل نال، روح نال ٻیٹھے ہو تاں مجلس پوری سݨاواں، حق بݨدا ہے نا؟ کیونکہ سرائیکی زبان بہت خوبصورت زبان، بہت پیاری۔ کائنات دے کل ہمرازاں دی جاگیر دا نام علی ہے۔ تھوڑا سر چاؤ، سر چاؤ۔ کائنات دے کل ہمرازاں دی جاگیر دا نام، جیندا علی پیشوا اے او ٻولے۔ کائنات دے کل ہمرازاں دی جاگیر دا نام علی اے، نالے سرور دے کل خواباں دی تعبیر دا نام علی اے۔ قرآن دے ثاقب حرفاں دی تفسیر دا نام علی اے۔ جیندا نعرہ وچ میدان دے لڳدا اے، اس پیر دا نام علی اے۔ ہتھ زوار بݨے جیڑھے بݨے۔ غازی رنگ لاوے۔ بڑا پیارا جیہا، خوبصورت جیہا قصیدہ جناب دی نذر کر۔ پڑھیے جی قصیدہ۔ ہک باجماعت صلوات تلاوت فرماؤ۔ اے جیڑھا نبیاں دا مشکل کشا اے، میرا مولا علی بادشاہ۔ بہت پیارا جیہا قصیدہ جناب دی نذر کراں۔ سرائیکی زبان قلم دا سفر ویکھݨے۔ بابا جی سچ وے، جیڑھا نبیاں دا مشکل کشا ہے، میرا مولا علی بادشاہ ہے۔ جیڑھا نبیاں دا مشکل کشا ہے، میرا مولا علی بادشاہ ہے۔ جیڑھا نبیاں دا مشکل کشا گھبرائے تو نہیں ٻیٹھے بھائی؟ میرا مولا علی بادشاہ ہے۔ جیڑھا نبیاں دا مشکل علی والا ٻولے۔ میرا مولا علی بادشاہ ہے۔ جیڑھا نبیاں دا مشکل کشا ہے، میرا مولا علی بادشاہ ہے۔ آؤ سائیں سݨو۔ نبیاں دا مشکل کشا ہے، میرا مولا علی بادشاہ ہے۔ او اے زمانے تے رب دی رضا ہے۔ زمانے تے رب دی رضا ہے، جیکوں آہدا خدا لاپتہ ہے، میرا مولا علی بادشاہ۔ کیڑھا شیعہ نہیں ٻولیا یار؟ کیڑھا نہیں ٻولیا؟ علی والا ٻولے، علی والا ٻولے، حیدری۔ غازی رنگ لاوے، مہربانی جناب، سلام ہے جی، بہت شکریہ جی۔ میرا مولا علی بادشاہ ہے۔ جیندا جیندا پیر علی بادشاہ ہے، او ٻولو۔ تہاݙی مٹی بڑی زرخیز ہے، بڑا سوہݨا ماحول ہے، پر تھوڑا جیہا اے، تھوڑا جیہا اے، اتھے آؤ، تھوڑا جیہا، تاکہ میرا دل لڳے۔ سر چوے جیڑھا بندہ نہیں ٻولیا، اللہ دی قسم ہے، اساں ذاکر مظلوم لوگ ہیں۔ توجہ ہے؟ حیران ہوں گے اس بھئی اے کیویں مظلوم ہے؟ کاٹن لئی ودن، اے سیاں تے ودن۔ جیڑھے بکھ لڳدی ہے، لنگر نہیں ملدا، تے جے لنگر مل پووے، ول بکھ مر ویندی ہے۔ اے جیڑھے پیسے ݙیندے، او گھر والے گھندن، ساکوں واہ واہ بچدی ہے۔ اللہ دا ناں ہی نہیں ہے، واہ واہ ݙتی رکھو۔ اللہ دا ناں ہی نہیں، محنت کریں نا، اے ساری واہ واہ تھکیڑے لا ݙیندی۔ میرا مولا علی ٻولو بادشاہ ہے۔ میرے قصیدے the title میرا مولا علی بادشاہ ہے۔ عراق وچ دریا ہے، دریا دا نام ہے دریائے دجلہ۔ اس دریائے دجلہ چ ہک مچھلی ہے جیڑھی نوکر ہے مولا علی دی۔ ایندے پچھے لڳے ہوئے ہیں سسار۔ مچھلی آکھیا، یا علی مدد۔ میرے مولا علی اس ویلے عمرو ابن عبدالود دے نال جنگ پئے کردے ہن۔ سرکار اس نیزہ چھکیا، ہوا سٹیا، نیزہ پرواز کردا ہویا دریائے دجلہ چ آیا، مچھلی بچ ڳئی، سسار مر ڳیا، فنار ہویا، مچھلی جھوم کے ودی آہدی ہے، بابا حسنین دا وسدا راہویں، جیویں جوڑی سدا وسدا راہویں۔ بابا نوکر ہاں بھائی، نوکر ہاں بھائی، نوکر۔ علی والا ٻولے، علی والا ٻولے۔ مہربانی جی۔ یا علی بخش، سلامت رہو۔ ممبر گواہ ہے، جیڑھا بندہ ہلیا نہیں، او میرے ݙیکھے علی دا ٹکر کھانے تے وت ٻول۔ مچھلی جھوم کے پئی آہدی ہے، بابا حسنین دا وسدا راہویں، جیویں جوڑی سدا وسدا راہویں۔ بابا حسنین دا وسدا راہویں، جیویں جوڑی۔ سلام ہے بھائی، تہاݙیاں جتیاں نوں سلام ہے۔ نام تہاݙا میکوں وت بھل ڳیا ہے، اوکھا۔ شمشیر حیدر، سلامت رہو، یعنی مولا دی تلوار۔ بھئی جیڑھا بندہ ہلیا نہیں، میرے بھائی موجود، اے بابا جی، اساں ذاکر نا جی، روز امتحان ݙینے تہاکوں۔ توجہ ہے؟ کتھائیں ڈیرے غازی خان دا مجمع، کتھائیں سندھی مجمع، کتھائیں پنجابی، کتھائیں پٹھان۔ تے اساں تہاݙے ساریاں دے مزاج پڑھ کے مجلس پڑھدے۔ جیڑھا بندہ ہلیا نہیں، روز ساݙے امتحان لؤ۔ اڄ میں نثر نہیں کرنی، ہک عام ڳل ہے جیڑھی ہر بندے کوں یاد ہے۔ میں شعر اچ کوٹ کیتی ہے، کون حسنین دا بابا، کون میرا مرشد علی۔ آؤ سر چاؤ، جیڑھا بندہ ہݨ تک ٻول نہیں سڳیا، ہے سخاوت علی دا قرینہ، میرے مولا سخی دا قرینہ۔ توجہ کریں، ویکھیا نہیں، ویکھیا نہیں، میں کیا آکھݨ چاہنا۔ میرے مولا سخی دا قرینہ، ہے سخاوت علی دا قرینہ، میرے مولا سخی دا قرینہ۔ او ݙٹھی ایݙی سخاوت کدی نہ۔ توجہ۔ سخاوت کدی نہ، منگے روٹی جو آکھے نبی نہ۔ منگے روٹی جو آکھے نبی نہ۔ اے قطاراں کریندا عطا ہے، میرا مولا علی بادشاہ۔ سݨا چا نعرہ علی داد دے، سݨا چا نعرہ حیدری۔ یا علی۔ دی منی ودے، منت کریں نا، نماز دے فائدے۔ آؤ سر چاؤ، کائنات دی قیمت دا شعر سݨاواں، جیڑھا اللہ دی پڑھسی نماز، اوہو راہسی برائی توں باز۔ جیڑھا اللہ دی پڑھسی نماز، اوہو راہسی برائی توں باز۔ او انہاں لفظاں اتے میکوں ناز ہے۔ انہاں لفظاں اتے میکوں ناز ہے۔ بھاویں کوئی کرے اعتراض ہے۔ بھاویں کوئی کرے اعتراض ہے۔ کرو سجدہ علی آکھیا ہے، میرا مولا علی بادشاہ ہے۔ سݨا چا نعرہ یار، جے حق بݨدے تاں علی والا ٻولے۔ حیدری۔ یا علی۔ یا علی۔ سوا مجلس دے، اے مکرو نہیں جیڑھا مکرو کوڑا منہ والا۔ اے میرے مولا دا دشمن، مکرو کوڑے منہ والا۔ سوا مجلس دے ہر جا ایوے۔ اے غدیر اچ ہم کݙوترا ہے۔ توجہ ہے؟ بھرا نے ولایت دا اعلان کیتا، نبی معظم نے ولایت دا اعلان کیتا۔ اتے کݙوترا ہے، مکرو کوڑے منہ والے سائیڈ تے ہو ڳئے۔ سرکار سلمان علی دا پہلا ملنگ ہے۔ سرکار دی دید پئی، ملنگ دی اپݨی دنیا ہے۔ قریب آ کے، قریب آ کے ݙیہدے، منہ کیوں کوڑا کیتی کھڑے؟ کہ نبی نوں کوئی ہور نہ نظر آ، اے علی ہے، بس او وصی حکم چ بݨایا۔ بھئی اتھے بندے کوئی نہ۔ سرکار فرمیندن، سرکار سلمان فرمیندن، تساں میری ڳل سݨو، اے منہ کوڑا نہ کرو۔ تو سلمان کریے کیا؟ کریے کیا؟ سرکار فرمیندن، ڳل سݨو۔ اڄ تساں کم کرو۔ آہدن سلمان کیڑھا؟ سچ میں مسکرا کے آہدے، اڄ خوش تھیوو عید غدیر ہے، پڳ بدلئی جناب امیر۔ یار ٻولے، یار ٻولے، یار۔ پڳ بدلئی جناب امیر۔ اڄ خوش تھیوو عید غدیر ہے، پڳ بدلئی جناب امیر۔ سوہݨا لڳیا ہے شیعاں دا پیر، اللہ اللہ نبی دا وزیر۔ اللہ اللہ نبی دا وزیر۔ ݙتا سرور سوہݨا فیصلہ ہے، میرا مولا علی بادشاہ۔ ہݨ سݨا نعرے دی چھل، علی والا ٻولے، حیدری۔ بسم اللہ کر۔ راضی ہو؟ روح لڳا ہوئے۔ اللہ بھاویں تہاݙیاں نسلاں جیوے۔ مالک تہاݙے دھیاں پتراں دے نیک نصیب۔ نسلاں چ عزاداری بݨے۔ نوجوان تاں میرے خیال راضی ہن۔ ٻڈھڑے ݙو ترے ایویں ݙٹھے۔ جے تئیں ٻڈھڑے ساکوں ٹنگیسن نا، او تئیں ٻلیسن۔ اگر دل ہووے، میں کوشش کیتی ہے شمشیر حیدر بھائی کہ پراݨے قصیدے بڑے تساں سݨ چکے ہو، ٹھیک ہے، پراݨے قصیدے سارے بندیاں کوں یاد ہے، تے لیکن طرزاں تہاکوں اوہے پسند ہن۔ جے تئیں ذاکر دے منہ وچ خون نہ نکلے، الیندے نہیں۔ ایویں ڳل ہے۔ تے میں ہک کم کیتا ہے بھئی، او جیڑھیاں پراݨیاں طرزاں ہن، انہاں طرزاں تے نویں قصیدے لکھݨ شروع کیتے۔ اگر تہاݙا دل ہووے، کیونکہ ذاکر ہاں میں 2021 ماڈل تے میریاں ڳلاں وی نویاں نویاں۔ ایویں بابے ہوراں فرما ڳن تو فرما ڳن، کجھ اساں وی فرماؤں نیاز لیندے ہیں۔ ایویں ڳل ہے، محنت پسند آوے تاں تھوڑا جیہاں ہلائے تے داد آلا حصہ وی۔ ہݨ تئیں داد سوہݨی ݙتی وے، جیڑھا ہݨ قصیدہ میں شروع پیا کرداں، اے انہاں امام بارگاہ دیاں اے دیواراں توں اتوں سر رکھ کے پیا پڑھداں۔ اگر دل ہووے شروع کراں؟ ٻولو، ہتھ کھڑا کرو، فالج نہیں ہوندی۔ اللہ ہتھ مزوار بݨا۔ بی بی سلام، تہاݙی نسل دی۔ قصیدہ نواں، طرز پراݨی۔ تے تھوڑا جی سیٹنگ محنت ویکھݨی ہے۔ اگر دل خوش ہووے تاں کم از کم اس ویلے تے دعا۔ اجازت ہے، پڑھیے قصیدہ؟ راضی ہو؟ سلامت رہو، تہاݙیاں نسلاں جیون۔ طرز پراݨی، قصیدہ ٻولو نواں، بہت پیارا جے قصیدہ، طرز بابے احمد بھٹی صاحب دی، قصیدہ نواں۔ نبی دا چین او پیر حسین، او نبی دا چین او پیر حسین، او نبی دا چین سچ حسین، او جہان پلیندے امیر حسین۔ یار، نسل جی تیری۔ مہربانی جی، مہربانی جی، مہربانی جی۔ غازی رنگ لاوے، مہربانی جی۔ یا علی، تہاݙیاں نسلاں جیون۔ نبی دا چین او پیر حسین ہے، میں پیا آہداں نبی دا چین ہے، او پیر حسین ہے، جہان پلیندے امیر حسین ہے۔ سݨو اعلان ایہو ذیشان۔ غازی رنگ لال، تہاݙیاں نسلاں جیون، بی بی کسے دا محتاج نہ کرے۔ آہدا پیاں لڳے زخم شبیر کوں زخماں وچ۔ جیڑھے رووݨ آئے ہو۔ آہدا پیاں لڳے زخم شبیر کوں زخماں وچ، او تے عباس دے لہݨ دے بعد، او کیویں چپ کر کے پیرا کسدا ہے کر بھیݨ دا برقع۔ یا صدقے جاواں، ہے نہیں آئی یار، ہے نہیں آئی۔ بسم اللہ کراں، میں نوکراں۔ میرے خیال کجھ عزاداراں نوں سمجھ نہیں آئی میں کیا پڑھیا۔ آہدا پیاں لڳے زخم شبیر کوں زخماں وچ، او تے عباس دے لہݨ دے بعد، او کیویں چپ کر کے پیا کسدا ہے کر بھیݨ دا برقع۔ برقع یاد۔ او ہتھ پا کے شمر دے، آہو خنجر دے وچ کیتی معصومہ فریاد۔ او کیویں دھی دے سامݨے قتل کریندیں، تیری کوئی نہیں شمر۔ آہدی ہے حیا کر کے اکبر دی ماں دا مکھڑا ہے۔ صدقے جاواں۔ نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ کݙاں نہ رووے بندہ جیڑھا ہے پتر۔ دھیاں دے پردے ہوندے۔ کݙاں نہ رووے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ او ہتھ پا کے شمر دے، ہائے او خنجر دے وچوں کیتی معصومہ فریاد۔ او کیویں دھی دے سامݨے قتل کریندیں، تیری کوئی نہیں شمر۔ کݙاں نہ رووے بندہ جیڑھا ہے پتر۔ دھیاں دے پردے ہوندے۔ وقت جو ہے، میرے دل ہے تینوں پورا مضمون دا جملہ سݨاواں۔ تتے ٹٻے تے لتھا ٻیٹھے، قبضۂ تلوار تے متھا رکھی ٻیٹھے۔ رو رو کے ٻیٹھا آہدے، کوئی ہے جیڑھا نبی دیاں دھیاں دے برقعے بچاوے؟ میں صدقے جاواں۔ سامݨے لڳی ہوئی ہے صف نبیاں دی۔ نانا محمد نکھڑ کے ٻاہر آئے۔ بھائی، مینوں ذرا مضمون پڑھݨ ݙیو، جیڑھے ویلے میں آکھاں چھبیل آیا ہوئے۔ سامݨے لڳی ہوئی ہے صف نبیاں دی۔ نانا محمد نکھڑ کے ٻاہر آئے۔ حسین آکھیں اکبر جیوا ݙیواں؟ آواز پئی آندی ہے، نانا، اے کم تاں میری دھی سکینہ کریندی ہے۔ او دعا چا کرے، میرا اکبر اٹھی ٻہسی۔ نانا، میں تاں اللہ کوں پیا آہداں، عرش چھوڑ آ، میں حسین دی نماز ݙے۔ دھیاں دے پردے نہیں۔ اللہ ڄاݨے کوئی خیال آیس، ٹردا ٹردا بھیݨ درداں ماری دے خیمہ دے در تے آئے۔ انما دی آیت تلاوت کیتی، اندروں عالم غیر معلمہ بی بی the آواز پئی آندی ہے، اماں فضہ پتہ کر کون سائل ہے؟ اماں جیڑھے ویلے میں وسدی ہم، اے آیت میݙے دروازے تے ملائکہ پڑھدے ہن۔ سیݨ فضہ آئی ہے، رو کے آہدی جے توں علی دی دھی ہیں تاں حسین سوالی آ۔ بی بی آہدی حسین اندر آ، امام اندر آئن، زخم اچ زخم ہن، تیراں اچ تیر لڳے ہوئے۔ جیڑھا ہے نہیں کر سڳیا میرے ݙیکھیں، ماواں نوں پتراں دی موت بھل ڳئی، بھیݨیں کوں بھراواں دی موت بھل ڳئی۔ بیبیاں ایویں آئیاں جیویں پہاڑ تے پاݨی آندے۔ کئی بی بی ہتھ چمدی، کئی بی بی ڳل چمدی، جیڑھا ہے نہیں کر سڳیا سر چاویں۔ میرے ݙیکھیں دھیاں دے پردے ہونی۔ کݙاں نہ رووے بندہ جیڑھا ہے پیا کردے۔ عرب دا دستور ہا، جݙاں کوئی جوان میدان ونڄے ہا نا بابا، کوئی زرہ گھن آوے ہا، کوئی عمامہ گھن آوے ہا، کوئی تلوار گھن آوے ہا۔ اڄ میݙا مولا حسین ہی کلھا، سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، عباس دی لاش دو منہ کر کے آہدے، عباس میں غریب ہاں۔ دھیاں دے پردے ہونی۔ امام ڳل نہ ہئی مکائی، کئی بی بی زرہ گھن آئی، کئی تلوار گھن آئی۔ امام زیب تن کیتا، جنگ دا لباس۔ اڳے عباس گھوڑا پیش کریا، یا عون محمد کرے نا، اکبر کریا۔ اڄ مولا کلھے رو کے پیا آہدے، سارے جو ٹر ڳئے ہو، میکوں گھوڑا کون پیش کریسی؟ اڄاں ڳلاں نہ ہن مکیاں، حبش دی ملکہ گھوڑا گھن کے آہدی، نوکرانی ماں جو حاضر آ، آ سوار ہو۔ دھیاں دے پردے نہیں جیڑھا بندہ ہے نہیں کر سڳیا۔ اڳے جݙاں امام گھوڑے تے ونڄیا نا، کنہیں سفر تے سوار ہوویا، ہک ہتھ گھوڑے دی زین اچ پاویا، ہک گھوڑے دے جاداں اچ پاویا۔ اڄ مولا رہ ڳئے کلھا، کوشش کیتی سی جو میں سوار ہوواں۔ اڳے عباس ہتھ ودھیندا، اچا رونا ہے، میݙا اللہ میں غریب ہاں۔ یا لاہور آلی ملکہ سیݨ رقیہ ݙوہیں ہتھ ودھا کے آہدی، آ میں سوار کراواں، میݙا غازی جو کوئی نہیں، میں بھیݨ حاضر۔ ہے نہیں آئی یار، ہے نہیں آئی۔ دھیاں دے پردے والی میں جو حاضر ہاں۔ کݙاں نہ رووے بندہ جیڑھا ہے پیا کردے۔ میں حاضر ہاں۔ امام ذوالجناح دی زین تے سوار ہوئے۔ امام ٹرے، آخری قنات دے لڑ نہ ٹپے، ویندی جا ذوالجناح دے قدم رکے۔ امام فرمیندن، گھوڑا تھکیے یا تسے؟ آہدے، مولا نہ تھکا نہ تسا، مولا میݙے پیراں آلے پاسے ݙیکھ۔ امام دید کیتی ہے، 4 سال دی معصوم ہے۔ ذوالجناح دے سک پکڑ کے پئی آہدی، بابا سارے جو ٹرے ویندے ہو، میں کیندے سینے تے سمنا ہے؟ ہائے میرے اللہ، دھیاں دے پردے ہونی، سارے جو ویندے پئے ہو، میں کیندے سینے تے سمنا ہے؟ امام دی آواز پئی آندی ہے، جتھ جاہ ملی، سم ونڄے۔ امام میدان دے وچ آئے۔ کتاب دا نام ہے مجالس المنتظرین، لکھݨ والے سئیں جعفر زمان نقوی۔ انہاں لکھا ہے، پہلا حملہ حسین کیتا، 30,000 بندے نوں واصل جہنم کیتا۔ ݙوجھا حملہ حسین کیتا، 20,000 بندے نوں واصل جہنم کیتا۔ رو رو کے ودا آہدے، تساں کے سمجھے میں حسین غریب ہاں، کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارے۔ دھیاں دے پردے ہونی، تساں میݙا غازی مارے۔ جیڑھا بندہ ہے نہیں کر سڳیا، میݙو ݙیکھیں، بڑا ݙکھا جیہا ویݨ تیݙے کیتے لکھاں۔ او میں صدقے جاواں، کھڑ کے لڑو، تساں میݙا غازی مارے، تساں میݙا اکبر مارے۔ لڑدا ودے حسین، آسمان تے ہک سبز رنگ دا رقعہ ہے، اتے لکھیا ہویا، حسین، جنگ دی بس کر، میں اللہ تیرا مشتاق ہاں، میں اللہ تیری انتظار پیا کرداں۔ یا ݙو پردہ دار دے ہتھ مونڈھے تے ہن، ہولے ہولے آواز پئی آندی ہے، بابے علی دی بہادری ݙکھائی آ، ماں بتول دا صبر ݙکھا۔ تلوار میݙے امام نیام اچ پئی، رو کے کھڑے فرمیندن، ہݨ تیکوں ساݙا ٻاہرواں آ کڈھسی۔ تلوار نیام اچ پئی، مارو مارو دیاں آوازاں بلند ہوئیاں، ڳئیاں ہوئیاں فوجاں ول آئیاں۔ چونکہ میں شاعر ہاں، ہک ویݨ لکھاں، اگر تساں ہائے کرو، او ویݨ میں تلاوت کرݨا چاہنداں۔ دھیاں دے پردے ہونی، چودھار حملہ کیتے نے، آؤ بھئی، چودھار حملہ کیتے نے، جیڑھا بندہ ہے نہیں کر سکے، اس ویݨ اچ ذوالجناح منگا گھنساں میں۔ دھیاں دے پردے ہونی، اگر ہائے کرو تاں ویݨ سݨاواں۔ اے تے لڳدے واڳ ستھیاں تے پیندے سر وچ مٹھیاں۔ لڳدے واڳ ستھیاں۔ دھیاں دے پردے ہونی۔ سر وچ مٹھیاں۔ تے لڳدے واڳ ستھیاں۔ جے ماتم کریں تاں ویݨ سݨاواں۔ سر وچ مٹھیاں۔ تے لڳدے واڳ ستھیاں۔ یا زہرا۔ تے پیندے سر وچ مٹھیاں۔ تے لڳدے واڳ ستھیاں۔ دھیاں دے پردے ہونی، جیڑھا ہے نہیں کر سڳیا بھائی جان۔ لڳدے واڳ ستھیاں۔ تیراں اچ تیر پئے لڳدن، تلواریں اچ تلواریں پیاں لڳدن، کوئی پتھر مریندا ہے، کوئی تیر مریندا ہے۔ سر وچ مٹھیاں۔ ویندی جا ذوالجناح نوں پتہ لڳا ہے، میرے تے سوار کوئی نہیں۔ بزرگ پڑھدے ہوندن 17ویں یا 12ویں، قدماں تے پتھر لڳا، حسین لہی ہے۔ انہاں قدماں تے ولے امام دے قدم چمائے۔ جیڑھا بندہ ہݨ تئیں ہے نہیں کر سڳیا، جے ماتم کرݨے میݙو ݙیکھیں۔ امام زین توں جھڑن، مرتجز ولے امام دے قدماں تے منہ رکھس۔ ذوالجناح امام دے قدماں تے منہ رکھ کے پیا آہدے، لہہ ڳئی ہے یا لہہ آ ڳئی؟ او یا کہ زین توں جھڑ، او چڑھا بھیݨ ہکلاں ݙیندی ہے۔ ساݙا ماتم علی حسین دی سنت یار، دھیاں دے پردے ہونی، لہہ ڳئی ہے یا لہہ آ ڳئی ہے؟ یا کہ زین توں جھڑ پئی ہے۔ او چڑھا بھیݨ ہکلاں ݙیندی ہے۔ او چڑھا بھیݨ ہکلاں ݙیندی ہے۔ میں تیکوں بھیݨ ملاواں۔ قریب آ، گھوڑا امام دے قریب ہے، امام سڄی انگشت شہادت خون دے نال بھری ہے، گھوڑے دے متھے تے لکھا نے، زینب بھیݨ میں لہہ ڳئی ہاں، میرے بعد ٻاہر نہ آوے۔ بابا جی گھوڑا ٹر پیا، امام دا حکم من کے سئیں دے خیمے چ گھوڑا آیا ہے۔ بی بی آہدی، گھوڑا میݙا حسین کن ڳیا ہے؟ گھوڑے زمین تے متھا مارے، رو رو کے پیا آہدے، میݙی زینت لہہ ڳئی ہے، او تیراں دے اتے دب ڳئی ہے، پڳ ہے نشانی ویر دی، او پڳ ہے نشانی ویر دی، تے آہدائی ٻاہر نہ آوے، نسل بچاوے۔ چلو رو پئے، ول مکمل شہادت سݨدا بھئی۔ لہہ ڳیا حسین، یا او بے غیرت آئے جو دین دا کعبہ ڈھائے، جنہاں ماتم کرݨے بھائی جان میرے ݙیکھے، دعا منگی کر، شالا جݙاں بھیݨ کئی شے منگے بھرا ݙیوے، تے جݙاں بھیݨ منگے بھرا ݙیوے، جݙاں بھیݨ منگے بھرا ݙیوے، جݙاں بھرا منگے وت بھیݨ ݙیوے۔ ستویں ضرب چلی ہے۔ خنجر دے تلوں منہ پھیرس، ہکل مار کے فرمیندن، عالیہ بھیݨ، میکوں تریہہ ٻہوں لڳی ہے۔ اچی رنی علی دی دھی، رو کے پئی آہدی ہے، ارمان نہیں، ہائے پیکیاں موئی کوں، او ساݙیاں اکھیاں بھیݨ بھرا کوں، تیݙا خنجر دے تلے، ہائے پاݨی منگݨا نہ بھلسی۔ آن دی ماں کوں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آخری ویݨ جیڑھا ہے نکل سڳیا۔ دعا منگی کر، شالا کہیں دھی دے سامݨے بابا نہ مریجے۔ انہوں نویں ضرب چلی ہے، شمر دے خنجر چ ہتھ پائے سئیں سکینہ، رو رو کے پئی آہدی ہے، جے نئیں رکدا توں اے ظالم، تیݙی ملت ہائے ڳل کریندی ہاں، او جے نئیں رکدا۔ ایہو جیہاں ویݨ بی بی کیتا جیڑھا ہے نکل سڳیا۔ رو رو کے پئی آہدی ہے، میں پیو دے ٻال، او دنیا تے او زندہ رہ کے کیا کرݨا ہے، چلا خنجر میں پیو دے ڳل تے ڳل پھیرا۔ ہݨ کر حسین، یا حسین۔ دعا منگی، دعا منگی بابا، دعا منگی۔ یا مالک محمد و آل محمد، کریم مولا، پروردگار، رزق ݙیوݨ والا، عزت ݙیوݨ والا، کریم مولا، مالک التجا ہے محمد و آل محمد صدقہ، تمام عزاداراں دا ٹر آیا، ماتمیاں دی حاضری، ذاکرین دی حاضری، بانی مجلس دا اہتمام، اپݨی بارگاہ عظیم وچ قبول و منظور فرما۔ جو بیمار ہن شفا عطا فرما، جو بے روزگار ہن وسیع رزق عطا فرما۔ امام زمان دا صدقہ کسے تے محتاج نہ فرما۔ بی بی the صدقہ انہاں جواناں دی زندگی دراز فرما۔ بزرگان دا سایہ سلامت رکھ۔ جو مرحوم ہو ڳئے درجات بلند فرما۔ جتنے سنی شیعہ بھرا موجود ہن دامن پر کر کے ٹور۔ ہر عزادار دی خیر فرما۔ مالک التجا ہے جو جو بیمار ہن، خاص کر چاچے ہوراں دے بیٹے، مالک شفا کاملہ عاجلہ عطا فرما۔ بی بی the صدقہ میرا مولا تمام عزاداراں دا ٹریا قبول فرما۔ حجت خدا دا صدقہ بھائی ملک علی رضا اور ان دی پوری سنگت، نوجوان جتنے بھی اس رنگ وچ لنگر ݙتا نے، مالک قبول منظور فرما۔ حجت خدا دا صدقہ دعا مستجاب فرما۔ یا رب الحسین بحق الحسین بسر الحسین بظہور الحجت صلی اللہ علیہ وسلم۔